السلام عليكم. إذا الآن أو اليوم on va entamer ensemble un nouveau chapitre, chapitre 3. Le pH des solutions aqueuses, ce n'est pas un chapitre nouveau pour vous, mais vous avez déjà vu le calcul de pH au niveau terminal, c'est-à-dire au baccalauréat. Bien sûr, aujourd'hui, on va voir ensemble certaines notions. Nouvelle, si vous voulez, bien sûr, vous allez rappeler ce que vous avez vu, et bien sûr, vous allez voir certains développements au niveau de connaissances. Bien, alors, chapitre 3. Alors, le pH des solutions. On a déjà vu le pH, et on a déjà vu comment calculer le pH des solutions. Bien sûr, le pH est en relation, bien sûr, avec la concentration de H3O+. Des ions H3O+, si on a un mélange, alors la connaissance de la concentration H3O+, bien sûr, on va nous donner, bien sûr, une valeur simple sur le pH. Alors, le pouvoir acide d'une solution est caractérisé par son pH. Alors, pH, c'est moins log de H3O+. Alors, moins log, ça veut dire le co-log. Il s'appelle le co-log, c'est moins log. P, c'est moins log. H, ça veut dire le pouvoir d'acidité. Alors, le pouvoir acide. Donc, pH égale à moins log de concentration de H3+. De même, POH, c'est moins log de la concentration de H-. Remarque, pH plus POH égale à 14. واحد المحلول في المكان هذاك المحلول دائما عندنا هاد لا غولاسيون هادي هو ان البي اش الى زدنا عليه البي او اش كيعطينا 14. هادي خصنا نحفظوها ونبقاو عاقلين عليها. بيان الوغ بروميارمون لا غولاسيون الوغ لي غولاسيون سوليسيون اسيد. سي اون ا سوليسيون اون سوليسيون اسيد الوغ لا كونسونتراسيون دو اش 3 بلس هي بوكو بليز امبورتونت كو لا كونسونتراسيون دو اش موان. الوغ سي بوركوا بويسكو Alors, la concentration de H3O+ est supérieure à la concentration de OH-. Et H3O+ est supérieure à 10 à la puissance moins 7. Ça veut dire que pH est inférieur à 7. Qui va se donner la vie. D'abord, on va le log ici. On va le log ici. Log de la tazagudio, et il va être supérieur. On va le moins en calme. On va le moins. Il a dit moins log de H3O+, de la concentration H3O+, est inférieur à moins log de 10 à la puissance moins 7. Log de 10 à la puissance moins 7, ça va donner pH est inférieur à 7. Et dans le mahali al-hamdiya, qimt pH asghar min 7. Wa al-qa'idiya, pH akbar min 7, lianna H3O+, est inférieur à OH-. C'est pourquoi la concentration H3O+, est inférieure à 10 à la puissance moins 7. C'est pourquoi pH est supérieur à 7. Et dans le mahali al-qa'idiya, pH akbar min 7. L'échelle de pH. Alors, vous savez que l'échelle de pH, c'est la valeur qui commence par 0, si vous voulez. Alors, 7, c'est domaine neutre. Et jusqu'à 14, voilà, pH entre 0 et 14. Voilà, l'acidité, domaine acide, et domaine basique. Voilà. On va essayer de faire le lion asphar acide, ou l'azraq, les bases. Alors, passons maintenant calcul de pH. Bien, non. Alors, calcul du pH des solutions aqueuses. Premièrement, calcul approché du pH d'une solution aqueuse d'un acide faible. Ah, vous savez que les acides sont forts ou bien faibles. Alors, il y a deux types. S'il est faible, il a un pK. Un faible, il a un pK. Ou un KA. Ou là, on a un nisme de l'imhsour en bin 3 ou 12. إذا الحصول بين 3 و 12 لأن اللي أقل من 3 عنده 2 1 كيبدا تعتبر أنه فور. إذا إلا بغيناه يكون فابل خصو يتفاعل مع الماء. إذا أش أ بليس أش دوزو كيعطينا أموا. شناهي أموا؟ أموا هي الكونجيغي ديالو. إذا أ هي لاباز كونجيغي ديال هاد لاسيد هذا. إذا مع الماء وكيعطينا H3O+. إذا دابا كأ ملي كنبغيو نكتبو كأ كيفاش كنكتبوها؟ إذا هنا فين كنكتبو لا كونستونت داسيديتي كأ. إذا كأ أش كتساوي؟ كتساوي التركيز ديال هادي في التركيز ديال هادي مقسومة على التركيز ديال هادي.
كا ما كنهضروا عليها الا في تفاعل مع الماء بيان، وهذا ما نساوش راه جدول، هذا هو الجدول الوصفي، الجدول الوصفي اللي كنتو كتعرفوه من قبل في المستويات ديال، اذا هذا هو الجدول الوصفي راه عندنا بحال هذا الشكل، هذا الرسم هذا خط مزيان، اذا عندنا الجدول الوصفي فوالا، والماء وفير كما كنعرفوا باش نبينو هادشي مزيان. اذا الى بغينا دابا ندرسو هادشي بشكل جيد، اذا عندنا اكس ولا لا كونتيتي دو ماتيير ولا كمية المادة، كمية المادة ديال اش 3 بلس، وهذا اش اموا هي لا باز ديالو، وهنا لاسيد، لاسيد كان عندنا سي زيرو ناقص اكس، وهاد هاد المعادلة ديال الماء، تفاعل ديال الماء، اذا الماء حمضي وقاعدي في او اعطينا او اش موان زائد اش 3 بلس. دابا هنا كاين واحد الطريقه اللي كنخرجوا بها التمارين اللي خصك تكون عارفه ومهمه جدا، وهي الطريقه التاليه. دابا ننتقلوا للصفحه الاخرى باش نشوفوا هادشي بشكل جيد. اذا كنعتذروا على ان الشيء ماشي كلير، لان السكانر اللي درناه ما كانش مزيان. اذا على كل، انا غادي نحاول نستعمل هاد الالوان هذا غير باش نبين، عندنا اربعه نقاط مهمين خصك تحفظهم تكون عارفهم باش تخرج اي تمرين عنده علاقه بهادشي ديال بي اش سوليسيون. الوغ توت لي رياكسيون شيميك توتال او كيليبر خصك تسجلهم كاع لي رياكسيون شيميك. لا لوا داكسيون، لا لوا داكسيون دو ماس، اذا خص تكون انحفاض في الكتله، لوا داكسيون دو ماس، وخاص تكون عندنا اللي مهمين كاع بزاف هما هاد الجوج هادو. اذا هاد الجوج اللي غادي نديرهم بالاحمر هي لا نوتراليتي، لا نوتراليتي الكتريك دو لا سوليسيون اي لا كونسيرفاسيون دو لا ماتيير. هادي كنسميوها لينس او ان اس، وهادي كنسميوها سي ام. هادو كيحلوا لك المشاكل وكيعطيوك فكره على التمرين وعلى داكشي. واخا غنخليو باش نعرفو كيفاش غنستعملوهم. اولا كا، كيفاش قلنا كنلقاو كا؟ قلنا كا كنلقاوها اون غولاسيون مع الماء، اذا ملي كيتفاعل هذا الحمض مع الماء كيعطينا اش 3 او بليس وكيعطينا ا موا. اذا لا كونسونط، اذا هادي كا و كا او معروفه هي لا كونسونطاسيون اش 3 او بليس في لا كونسونطاسيون ديال او اش موا، وشحال كتساوي هادي؟ هادي خصك تكون حافظه وعارفه بانها كتساوي شحال. كا كتساوي 10 اس ناقص 14 دي سرا بوسونس موا 14، والبي كا اش كتساوي؟ ولا البي كا او، اذا البي كا او ديالها كتساوي كتساوي 14 بيان. الوغ باسون ماتنو، الوغ اش 3 او بليس توتال، كاع اش 3 او بليس اللي كاين في المحلول شنو هو؟ اش 3 او بليس اللي جا من لاسيد، واش 3 او بليس اللي كاين في الماء. لينس هي الشحنه، ان الشحنات الموجبه كيساوي الشحنات السالبه، او تركيز الايونات اللي كتحمل شحنه سالبه كتساوي التركيز ديال الايونات اللي فيهم شحنات موجبه. اذا لا كونسونطراسيون اش 3 بلس توتال كيساوي لا كونسونطراسيون دو ا موان ولا كونسونطراسيون ديال او اش موان. اذا هذه هي لينيس، هذه هي الكترو نوتراليتي الكتريك دو لا سوليسيون بيان. سي ام هي انحفاض الماده. حنا شنو درنا في الاول؟ درنا التركيز ديال الحمض، وداك الحمض فين مشى؟ راه مشى غير لواحد، تفكك عطانا شي حاجه ديال ارموا وبقات شي حاجه ديال ا اش. اذا سي زيرو كيساوي التركيز ديال ا اش زائد التركيز ديال ا موا. اذا هادو علاقات كنكتبوهم تقريبا هنا في هاد، هنا كنطبقو لينيس وهنا كنطبقو سي ام بيان. الو سي اش 3 او بلس، لا كونسونطراسيون اش 3 او بلس ايغال او اش موا اي انفيريور اش 3 او بلس توتال، اذا بما ان المحلول حمضي وبالتالي ف اش 3 او بلس كثر، و اش 3 او بلس تقريبا ديال الماء كتساوي ديال الماء او اش موا، ولكن هما بجوج اللي جاو من الماء راه تقريبا نيجليجابل او نيجليجليزيون او اش موا فنون دو لو. الوغ ايل دوفيان دو دوفيان كو اش 3 او بلس ايغال تقريبا ا موا من جهتنا هادي. اذا نحاولوا نلونوا هادي غير باش نبقاو عاقلين من جهتنا. اذا اهم من جهه هادي هي دو، هي هادي غنيجليجيو هادي، غنحيدو هذا، هذا حيدناه غيبقى عندنا هذا كيساوي تقريبا هذا مزيان. الى هذا واللي يساوي هذا يمكن نعوضو هنايا هاكاك، وغادي نديرو ا اش كتساوي سي زيرو موان هذا، وهذا هو هذا. اذا غنشوفو فين غنستعملو هاد العلاقة 3 ا اش ايكال سي زيرو موان
اشترى او بليس هادي نجيب هادي هنا شتولي سيزارو موا ا موا و ا موا قلنا هو اشترى او بليس بيان الوغ ها عملو عندنا لي غولاسيون ولات عندنا الكا ا اللي كانت كتساوي هادشي نعوضوها بهادشي ومين جات هاد اس اتنين لان هذا كيساوي هذا منين هاي هاي هذا غيولي يساوي هذا اللي حيدنا هذا اذا غتولي عندنا اش 3 او بليس او كاري بها هنايا اش ا غتولي هي هادي اذا غتولي عندنا كا ا كتساوي هادشي غتولي عندنا هو هاد العلاقه هي هاد المعادله اللي خصنا نديرو الحل ديالها وهادي عندنا اكس او كاري بلس كا ا اكس موان كا واحد كونستانت اذا هي معادله من الدرجه الثانيه وبالتالي يجي بحل هو اذا الحل ديال المعادله هذه هي اللي غتعطينا الكونسنتراسيون اش 3 بلس كنقلبوا عليه الحل ديالها هو اللي غيعطينا الكونسنتراسيون ديال اش 3 بلس كنقلبوا عليه اللي هو بطبيعه الحال هو البي اش اذا الحل ديالها غنديروا دلتا وغادي نديروا دلتا بي او كاري موان 4 ار سي غنشوف واش بوزيتيف بون على فان دونك اون لا سوليسيون سي اش 3 بلس ايغال موان كا ا بلس راسي كاري دو كا او كاري بلس 4 سي 0 كا ا سي 2 دونك فوالا سي سا لا سوليسيون remarque on a une remarque là donc pour remarque bien alors remarque si l'acide est très faiblement dissocié il a quand l'acide qui fait quelque chose de bien un peu et puis il y a une concentration de l'acide sera sur C0 inférieure à 0,1 c'est à dire la concentration de A- c'est à dire que c'est 0,1 fois C0 يعني قليل يعني عشرات المرات تقريبا باش كبر منه دونك اون بو نيغليجي هذا دوفون سي زيرو دونك ليكواسيون غتولي عندنا هادي هاد ليكواسيون هادي سي كو اش 3 او بلس او كاري ايغالا كا ا سي زيرو اي بيان سور بي اش فهاد لوكا غتكون عندنا هي هادي بي اش ايغالا ان دومي بي كا ا موان ان دومي لوك دو سي زيرو الوغ دوزيامون bien alors le cas d'un acide fort l'acide fort l'acide fort pK est inférieur négatif donc pK égal à 0 pK gamma qui est négatif il devrait dire l'équation la réaction H à HX plus H2O qui est un X moins plus H3O plus ou X là où il met le chlore il met بر اما اي ان سي دي سويس الوغ دابا هو الجدول الوصفي عندنا في الاول سي زيرو الماء وفير زيرو زيرو من بعد عندنا نهايه التفاعل زيرو اذا هذا كله كيختفي وكيعطينا سي زيرو سي زيرو اذا شحال الكونسنتراسيون اش 3 بلس اش 3 بلس هو سي زيرو وبالتالي شحال بي اش بي اش هي موا لوغ دو سي زيرو لان سي زيرو هو الكونسنتراسيون اش 3 بلس شوفوا كيفاش هنايا اذا المعادله ديال الماء ضروري خص دائما تكتبها في التمرين راه عليها هي نقطه بطبيعة الحال وعندنا كا او كتساوي اش 3 او بليس لا كونسنتراسيون اش 3 او بليس فوا كونسنتراسيون او اش موان كتساوي 14 10 في 10 بوسونس موان 14 ولا كونسنتراسيون اش اكس زائد اكس موان ايكالا سي زيرو اذا انحفاض المادة كونسيرفاسيون دو لا ماتيير غولاسيون دو لا كونسيرفاسيون دو لا ماتيير سي ام وعندنا انحفاض الشحنة اذا هذا موجب اذا هو ديال الماء ديال الماء زائد ديال الاسيد كيعطينا اكس موا بليس او اش موا وحنا في دوزان ميليو اسيد يعني غنحيدو هادي غتبقى عندنا هادي كتساوي هادي غنلقاو اش 3 او بليس كيساوي اكس موا بليس او اش موا وهادي مشات غنلقاو اش 3 او بليس يقرا سي زيرو بليس او اش موا هادي راه ديال هادي لان هو كله تفاعل وغنلقاو هادي اون فانيغليجي بيان سور هادي وغنلقاو بان هذا كيساوي هذا ونلقاو البي اش هي موا لوغ ديال سي Voilà. Bien. Alors, passons maintenant à la variation des pH au cours de la dilution. Et dans la dilution, il y a un étrif d'un acide fort. Si OH- n'est pas négligeable devant C0, l'équation 3 devient comme ça. Quelle équation 3 et il y a des bras. Alors, C0, c'est quoi? C0, c'est KE divisé par H3O+. La concentration H3O+. Elle est la même que la relation KE. كا او كتساوي لا كونسونطاسيون دو اش موان و اش موان هو هذا اذا غنلقاو هاد لا غولاسيون هادي غنلقاو هاد لا غولاسيون اللي غادي نديرها بهاد الكولور باش تبقى تبان لينا فقط مزيان دونك عندنا هاد لا غولاسيون كات وحناش كنقلبو دائما كنقلبو لاش 3 بلس لا كونسونطاسيون اش 3 بلس نمشيو نشوفو في لا باج سويفونت لا باج سويفونت غادي نشوفو التغيرات ديال
وكان عندها تهضر على هاد السكانير الضعيف. كان كاين دي بي اش ديال سوليس، هذا اكزومبل اش اش سي ال. اش سي ال هاي لا مولاريتي ديالو، اش لا كونسونطراسيون دي سا لا بوسونس موان 8 ام. الوغ لا كونسونطراسيون دو اش 3 بلس او كاري موان سي زيرو، لا كونسونطراسيون دو اش 3 بلس موان كا او ايكال زيرو. غنبقاو غنحلو هاد المعادلة هادي، غنبقاو دالتا الى انفينيتي سويت، وغنبقاو لا كونسونطراسيون اش 3 بلس كتساوي سي زيرو بلس راسين كاري دو سي او كاري ديفيزي باغ بلس 4 كا او ديفيزي باغ 2. الوغ هاد الشي هذا غيعطينا اش 3 او بلس. اوني في 6 سي 0 طون فير 0، بحال غندرسو هاد الشي هذا. 6 سي 0 طون فير 0، هادي ولات 0 وهادي ولات 0. اش غنلقاو؟ غنلقاو راس الكاري ديال 2 ديال 4 هي 2، 2 سي 2 سي ديجا 1، وراس الكاري ديال كا او. وراس الكاري ديال كا او ملي غادي ندخلو اللوك غنلقاو هي 7. دونك غتولي عندنا بي اش كتساوي 7، يعني ان سي بي اش ديال الماء كي نوتر. 6 سي 0 طون فيغ 1، أ سات انستون عندنا 1 1، غنلقاو بأن البي اش طون فيغ 0 لأن تخي كونسونطري، وعندنا هاد الفارياسيون هادي. دابا هنايا عندنا هنايا كون كون سي 0، هاهي سي 0 طون فيغ 0، بي اش قلنا كتمشي 7، هاهي 7، هي هادي 7. وكون سي 0 طون فيغ 1 ملي كتمشي ل 1، بي اش كتمشي 0، إذا غتمشي 0 بحال هاد الشكل. إذا عندنا ملي كان سي زيرو كتساوي زيرو، عندنا بي اش ديال الماء هي 7، ومني لا كونسونطراسيون ديال لاسيد كتزاد كتمشي حتى لواحد، بطبيعة الحال واحد في ام. إذا غادي يولي عندنا كاينة واحد لا ديغراداسيون ديال بي اش، بي اش غادي كتنقص، وكل ما كانت كتنقص يعني البي اش كيكون بليز اسيد، كيولي اسيد لأن 7 راه نوتر، وغادي كتزاد لاسيديتي، لاسيديتي كتكمونت بيان. passons maintenant à autre chose, c'est que dans le cas d'une base forte, c'est complètement dissocié. Et donc, dire la relation, on va dire que on dans son, et donc B, on a la base, ou elle qui se fait elle mal mal, ok, on a l'acide dielo, on a l'acide dielo, mais au H moins. Et donc, le fait que l'acide, l'acide qui est H H3 plus, on a dans H moins. Ou on a l'équation de la dit, mais c'est que c'est pas. وغدير لينيس، لينيس هي انحفاض الشحنة. إذا او اش موان لا كونسونطراسيون اش موان ايكال بي اش بليس زائد اش 3 او بليس. وعندنا غادي نحيدو بطبيعة الحال، غنحاولو نحيدو هادي لأن عندنا لو ميليو أسيد، دونك غنحيدو هادي. وعندنا عاوتاني لا كونسيرفاسيون دو لا ماتيغ، الكمية اللي درنا في الأول جزء منها كيمشي كيعطينا بي، داك بي اللي بقى، وجزء منها كيعطينا بي اش اللي تكون. دونك سي اون بو نيجليجي اش 3 او بليس لا غولاسيون 1 هادي لا غولاسيون 2 دوفيان، اذا هاد الاولى اذا هادي غتمشي هنا، غنلقاو بي او اش ايكال موان لوغ دو سي، بي او اش ايكال موان لوغ دو سي، لان حنا حيدنا هذا. اذا حيدنا هذا ولا عندنا هذا هو هذا، غادي نجيو نعوضو هنا ونلقاو ان الكونسونطراسيون دو اش موان ايكال سي زيرو، دو بي اش ايكال 14 بليس لوغ دو لوغ دو سي زيرو. من جهة لأن عندنا ال بي أو أش زائد بي أش كتساوي 14، دونك بي أش إيكالا بيان.